بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالت ربي أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون صدق الله العظيم سورة آل عمران آيات 47 اشيا چه پیسری گئی آیت تہا اللہ رب العزت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام میں چندے امتیازی خصوصیات بیان کتا کہ اولا آ کلمۃ اللہ بھی دومی اللہ ود آ مسیح وشت و سہمی حضرت مریم رضی اللہ تعالی عنہا شک بتنا و بے پتا پیدا بھی وہ دنیا تو کہاں سک معزز و عزت والا بیتنا و اللہ بارگاہ ہم مقبول صالح بیتنا نے یہ آیت تہا رب العزت ارشاد فرمائنی کہ قالت ربی انا یکون لی ولد ولم یمسسنی بشر کہ وقت ہے کہ فرشتہ بی بی مریم بچکے چکے بشارت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کا کہہ دیا اور بی بی مریم یہ بشارت کہ عشقاں اور ربا چ ہمیں گوشید کہ منی رب انا یکون لی ولد منا چک چے کجا بیتنا ولم یمسسنی بشر حالانکہ منا ایک مردی آدمی دنی کا دست ہم نہ جتا ایک مردی آدمی دنی کا تک منا دست ہی نہ جتا ماں سانگ نہ کتا منا لوگ آ جائیں گے منا چک چتور بیتنا اور اللہ جواب داد کہ قال کذلک اللہ یخلق ما یشاء کہ امی وڑا اللہ رب العالمین ارچی پہ بروٹی پیدا تھا یعنی اگرچہ ظاہری سبب مبی آئیے اسباب مہیا مبا موجود مبا بلے اللہ کے بروٹی کی مچھی سے پیدا بھی کرنا اللہ فرمائے کہ اور امن امی وڑا کرنا اور آئی ظاہری اسباب نمن اچ ہم دلگوش آدم نہ کرن وہ اللہ بدا آخر ارشاد فرمائے کہ اذا قضى امرا فانما يقول له كن فيكون وقت اللہ کے امر ارادہ کا یک حکم ارادہ کا یک فیصلہ ہی پروردگار عالم کے کہاں کہ یہ چیز بہ گئی اور جو اللہ فرمائے تھوڑا گپ فقط ان چو معمولی بھی کہ اللہ فقط کشی کن منا بے فیکون چیز بھی تو اگرچہ تو ہمیں حالت بے اے مریم تیرا مرد آدم بھی نے تیرا دست ہم کس نہ جنتے نا اور تئی ہما کے کمار جو سنا جنی چکی ہیں آ ہم وتی جہاں برقرار بیتنا بھلے من تیلا کے تہا وتی کلمۃ اللہ ماں کنا آ فقط منی کن نمو ماں بھی پمشکا ای نام ہم لقب ہم کلمۃ اللہ بھی و اللہ رب العالمین ہمیں بڑا ماں تلا پا ایر رو دی جے ماں اللہ رب العزت انگا مزید بشارتیں وہ فضائل و خوبیاں حضرت عیسیٰ علیہ السلام کا دینی آیت تہا بیان کر لگے تو دچ معلوم بھی کہ ارچی اللہ کے محبوب بھی آئیے خوبیاں خدا مند تعالیٰ وطن بیان کا دوست داری ماں و شما ہم بائدنت کے آہن دوست بیداریں تو بیان بھی کریں یہ قرآن حصیاں نیچے چی اللہ فرمائیں گے یعل و یعلمہ الکتاب والحکمت والتورات والانجیل اللہ فرمائیں کہ من اشیرہ سوچ دیں کتابہ ایک کتابہ سوچ دیں کتابی احکامہ حکمت گپا تورات انجیل یہ درست اللہ فرمائیں من اشیرہ سوچ دیں
ورسول نلا بنی اسرائیل ما آیا راہ دیا رسول حالتا بنی اسرائیل نعمل حضرت عیسیٰ علیہ السلام ہم بنی اسرائیل نعمل چونے موسیٰ علیہ السلام بیتا بلے بعض وقت رند گوڑا آخری پیغمبر ہم حضرت عیسیٰ علیہ السلام بھی کہ بنی اسرائیل قوم نعمل روتنا اور آتمہ حضرت موسیٰ دین منسوخ بیتنا یک سادیہ کے دین یہ لگے وقت کے دگے رسول اگر اتکا اور آ رسول اللہ دگے شریعت داتا اور ساری کے نبی شریعت اللہ رب العزت آ منسوخ ہوتا اور بعض احکام ہم داشتہ بعض احکام ہم منسوخ ہوتا تو آئیے چونکہ کتاب توریت بھی تھا اور آئیے تعلیمات ہم منسوخ بھی تھے اور انجیل بارے بھی تھا کہنے کے زمانے بائبل ہی وہ تو یہ انجیل حضرت عیسیٰ علیہ السلام و سلام سر نازل ہوتا تو اللہ فرمائی کہ عیسیٰ انچو اشار کو تھا انچو اشار کنا بنی اسرائیل نے مگا رسول بھی رہو بولے یہ تورات ہم کہ آئیے انجیل ہم کہ آئیے صالحین کتاب ہم کہ حکمت ہم آئیے رکھے تنا دیما اللہ فرمائی انی قد جئتکم بآیت من ربکم اور آ حضرت عیسیٰ علیہ السلام و سلام آہانی دیما امی گوشید کہ بے شک منع اللہ رسول کو تک روان داتا شمِ نیما یہ حالتا کہ قد جئتکم بھی آیا کہ ماں شمِ نیمگا شمِ کرا آیا تو نشانی آور تگا شمِ رب نیمگا چھ نشانی چھ معجزات حضرت عیسیٰ علیہ السلام و سلام آروم ملتگا خاصی خاصی معجزات کجام کجام کہ انی اخلق لکم من التین درستہ جی پیسر عیش کہ بے شک ماں بنائی نہ شمع واسطہ ہاکا چے کہ ہائی اتی تیرے مرگ صورت مرگ بت حضرت عیسیٰ علیہ السلام و سلام اتی دستہ کے ہاک ہوتا وہ ہاکا تم بھی آ کے آپ کے لیے ترک اتگا چھڈ بیتگا یہ آئیے چھ پتہ مرگ صورت کے وقت کے بنائیں تھا اور حضرت عیسیٰ فرمانی کہ شیا چرن فن خفی ہے اور من ہا اپ کتا آ کے ماں ہپ کنا اور ف یقون تیرم بھی عید اللہ اور ہمیں ہاکا چھ منی دستا چھ جوڑ بت گے ہمیں مرغ بت منی اپ جنے گا چرن اللہ عیسیٰ علیہ السلام فرمانی بے عید اللہ آ مرغ بنی تو بال کن تو حضرت عیسیٰ علیہ السلام و سلام ہم ہمیں کو تو یکرندے عیسیٰ علیہ السلام و سلام امتا اور ہمیں تقاضہ ضرور کی وجہ تو بعضی ابرے ماں گندگی تو جیسے نمن نتش پورا تو جیسے مارا مرد کا زندگ کا بھیجے اور عیسیٰ علیہ السلام و سلام و شکبت کی چیا اور عیسیٰ علیہ السلام تو ہاکا سے مارا مرغ بنانے بھیجے اور عیسیٰ علیہ السلام و سلام تصویر بنائی نہیں آئی پیکرا بنائی نہیں آئی مجسمہ بنائی نہیں تھنا حب کن تھنا وہ شب بازوں کا اڈ کن تھنا شب بازوں کا حب کن تھنا پیدا بھی تھنا بار کن شروع بھی تھنا اور انچی خاصیں جس تنا پرندے کو کہو اسے شمار بھی تھنا بولے پرندے نے خصوصیات بتائش تو کرنے اس طرح دتا نشیا بھی شیر اے دن تھنا او یعنی آدم اللہ ماہواری ہم ایشیا رکھے تھنا ایک پیدا نہ کن چپ پیدا کن تھنا تو یہ الگ خصوصیات کا مبصرہ بیان کو تگا تو حضرت عیسیٰ علیہ السلام و سلام ہم آقا چی ہمشہ جوڑ کا حب کنتے زندگی بھی بار کنتے دومی حضرت عیسیٰ علیہ السلام ہمیں گوشید و ابری الاکمہ و من بری کنن ماں اسی بری کنن کے معنی ہمشہ کہ من شفا کا شفا دیا اسی معنی ہی ہمشہ من شفا دیا ابری الاکمہ ماں تے لا پے لا پاچے کورے مردمان اما کے پیدائشی کور نہ حضرت عیسیٰ علیہ السلام وسلم فرمانی من آہانا شفا دے حضرت عیسیٰ علیہ السلام وسلم کرا رش بھی تھا انشی مردمانی طب دور بھی تھا اشی علاج آئیں کرا نبی تھا بس ہوتی دس مبارک کس سے مسک ہوتے گا اللہ رب العالمین یعنی سم روشنا ہوتے ہیں دیما گوشی وال اب رسا ہو بس والا ہے ماں کے اس پہ تھے داغ جس میں سر بیت تو نہ رو اور اے ہم ہمارا وقتا طبی امی چو آہاں کو تک بیتا علاج ہمارا وقتا اسی علاج وہ آئیا نہ بیتا حت عیسیٰ علیہ السلام و سلام روز ہزارانی مردوانی ہمیں بیماری علاج ہوتا
فقط دی دست مشتگن تی جسمہ آئین یہ اس پہ تین داگ برز مرز کوڑے مرز میں خلاص بیتا اور چی کرا کہ اتک نہ خودہ کسی ہے عیسائی کرا عیسیٰ علیہ السلام وقت شتائیں نہیں کر رہا اے ہم واجائی بلا ہم موجزہ بیتا بی اذن اللہ اے دویں کار بھی التی عیسیٰ وشیت ما اللہ حکمہ شکتا کہ بی اذن اللہ اللہ فمشکہ فرمائیں لگے کہ عیسیٰ علیہ السلام رب نہیں کہنچو عیسیٰ وشا کہ اللہ آہم نہ آئی درست کار و آئی درست موجزات و آئی درست شبی بی اذن اللہ بیتا اللہ بندگ بیتا ود وشکیں کہ ما اللہ حکمہ چاہیے دولا کار دیکھے کب پہ حضرت عیسیٰ علیہ السلام وطی باروہ قرآن زبانہ میں وشید کی وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ اور عیسیٰ علیہ السلام میں سرہ تحمد جا کہ تو جادو کرنگے درستان عیسیٰ علیہ جادو والگے نا عیسیٰ علیہ السلام وَنَمَا اللَّهِ رَسُولِنَا جادو نہ کرنگا شوہ وطی باری کے دوستے بھی کرنے وقت بھوگشی مچھے ہمارا موجزات خدای کا پیش بیدار مشمی باری کا شمارا حال بھی دیا اوڑا وہ آیا ہوا مارا عیسیٰ رہیں گا پھر میں بارو ہمارا حال بھی دیا اوڑا دیتے عیسیٰ علیہ السلام اے حال داتا وَأُنَبِّئُكُمْ مَا شُمَارَ آلَانَ دَيَا بِمَا تَأْكُلُونَ كِشْمَا چھے وَرِت باندھا چھے ورے سبارگا چھے ورے شامہ چھے ورے شما چھے ورے من شمارا ما آلہ بھی دیا باندھا سبارگ شما چھے بھی شام چھے بھی تنا اور دیما وما تدخرون اور شما چھے زخیرہ کنے تو ایر کنے تاوتی دوما صوبی چھے گراستہ ہو چھے ایر کو تا چھے ہوتی لوگن تا جوان کو تا تو عیسیٰ علیہ السلامہ میں درست حال کے داتا اور احرام بیتا اور حضرت عیسیٰ علیہ السلامہ ایشانی چک ایو مطیبہ چکاں و مدام حضرت عیسیٰ علیہ السلام کے ایشانی اور بیتا مجلس بیتا آلت عیسیٰ علیہ السلامہ اور آل داتگا کہ مرچی شمی مات بیتا اے چیز وطو آرتا شمی وستا اے چیز گراستا گنتے وطی پلانا چیز پلان جا گیا جوان کو تگنتے شمی چیز پلان جا گیا ہی اور چوک کے لوگ آج کے گا درستے ہیں برا صحیح بیتے گا کسی ہوتی مات بیتا کہ یہ گب جتا دے کے احران بیتا ترہ جتا معلوم ترہ کیا گوشتا اور آیا دیتے عیسیٰ نام دیتے شاں گوشتا کہ نا نہیں کہتا آنا دیتے عیسیٰ گرہ مرے تھا شاں نیشتا ہوتی چوک عیسیٰ گرہ رہو گا تو سیدھے عیسیٰ علیہ السلام کو اس یکی جا گیا مجھ کو تگنتے شو بند کو تگنتے در میں آیا عیسیٰ علیہ السلام رہو آلے کرے گا اور ہمیں وہ شند کی ادھا کس نیشتی شیئے جاہ بندے برچا اور بنی اسرائیلی ہمیں وشت کی وجہ ادھا سور وابا شاہ میں سور وابا اور وابا عیسیٰ علیہ السلام انچوں کی گوشی پوشتہ ماندہ آنی دروازہ گر وہاں پرچ کرنا تا درست ہیں شاہ نیچوں کہ ہم سور بندے ہیں شاہ وقت پوشتہ ہم سور تو برحال یہ حضرت عیسیٰ علیہ السلام اے پنچمی موجزہ ہے دوتی کا بیان کرنے گئے کہ اللہ یہ حکمہ چھے اے درستیں کارا من کرنے شمی مات لاپا چھے کور برس مریض اس میں جستنا من اگر بروتن تو حاکا چھے کسیر جوڑ بھی گنند وہ حتیٰ کہ یکی انگر اللہ تبارک و تعالی ہمشد کے دیمہ گوشتنا کہ ماں اللہ یہ حکمہ چھے مردگا ہم زندگ کرنے مردگ ہم سیدنا عیسیٰ علیہ السلام چار مردگان زندگان مشہور دیمہ انشاءاللہ یہ بیان کرنا تو عیسیٰ علیہ السلام فرمانی کہ اِنَّ فِي ذَلِكَ لَا آیَتَ لَكُمْ کہ اے درست منی موجزاتانی تہا شمی واسطہ نشانی اگر ان کن تم مومنین اگر شما مومن بیتا تو حضرت عیسیٰ علیہ السلام کے چار شخص زندگ کتا آہاں چھے یکی نام بیتا حاضر کہ سک حضرت عیسیٰ عاشق بیتا دوست بیتا بھی اور ایسی ملک جاہ سی روچے راہ سر ابھی معلوم بھی حضرت عیسیٰ علیہ السلام کہ سک مریض اللہ چاریں اور ایسی گوار کولو کا مشد کیا شہر میں آئے گا حضرت عیسیٰ علیہ السلام نہ کہ روہ ادھر رسی آئی جی پیشتر آئیے موت ہوئی آکے وفات کا عیسیٰ افسوس کا گوارہ گشت منہ قبر سر ابھر وقت کے قبر سر کے رو آئیے اور عیسیٰ علیہ السلام آئیے را حکم کنتنا کم بی اذن اللہ آکے اسے اللہ حکمہ سے بات کہتنا پدا برابر بیتنا پدا شوق بیتنا پدا بعض وقت کو زندگ ہم بیتنا نی پدا آئیے شرم روتنا یہ وفات بیتنا تو آئینا ہم آزر بیتا اور یک
جسنا جنی آدم پیر زالے ہوتی چوکے جنازہ ہی وہ بھی اتنا آئی دیما چے روگا با جنازہ مردمہ کی بڑا بھی اتنا حضرت عیسیٰ علیہ السلام آئی چوکے واسطہ ہم دعا کا مدد زندگ بھی مردمہ کی سرا چے ایر کپیت تو ہوتی گھدانا ورا کنت رو ماتے کر رہا ہوتی گا اور یک جیسے جنی چوکی باری کا ہم مشہور نا کہ آ بے گئے وقت کو وفات بھی عیسیٰ علیہ السلام دعا کنت نا آ ہم زندگ بھی اور یک حضرت نوح علیہ السلام بچ کہ سام آئیے مشہور نام مشہور بیتا سام حتی نوے چک بیتا تو آئیے واسطہ ہم مردم فرمائش کرنا کہ واجہ آئیے ہزار آئی سال بیتا آئی وفات بیتا کہ شتا میں خواہشیں کہ تو اشیر زندگ بکا مردم مال دین تھی کہ قبری اشیں حضرت عیسیٰ علیہ السلام رو او دعا کنتنا آئیہ ہم کم بیزن اللہ گوشی اور سام وقتے کے زندگ بھی ہمیں گوشی کہ منی ہمیں تیمہ گوشاں توار کہتنا کہ عجیب روح اللہ کہ روح اللہ آیا تو لبیک بگوش منہ آترہ گوش گئے کہ پادر تو پادر دیا روح اللہ کہنا حضرت عیسیٰ علیہ السلام اور گوشی کہ منہ ہمیں اگر عشق من خوف زدہ بیتا سک اور منہ ہمیں گمان بیت بلکہ نہیں قیامت نہ ہمیں ترس و دہشتہ چھے آئیے دے میں مید جسے اید جا گیا چھے سفیت بنتنا اور حضرت عیسیٰ پڑا زندگ بیتنا عیسیٰ علیہ السلام سر ایمان کاریتنا اور ایک درخواست ہے کہ عیسیٰ آیا کہ انی مو زندگ بیت گا بلے واجہ طرح چھے ایک درخواست ہے پڑا کہ منا موت کے منی کہے مرچی کہے باندھا کہ موت کے کہے اور منا موت سکرات مگے سکرات الموت منا مگے کہ سک گران میں سکرات الموت اللہ کسی کا احسان بکا میں نبی ہم پناہ لوٹتا اگر کسی وقت مشکل بھی اتنا سائے درائے سک مشکلیں جو سے کیفیت انسان سر تاریبی اور ایک اپا کے کام عیسیٰ دعا کنتنا اور بے سکراتا اشیئے موت بھی اتنا سیدن سامن بارال یہ حضرت عیسیٰ علیہ السلام یہ امام مجزاتا کہ تفسیر کرتبی تفسیر خازن آہاں بیان کتگا ولی مارا شمار امدہ چھے اے معلوم با کہ اللہ ہوتی محبوبہ بازیں کمالاتے دا عیسیٰ محبوب بیتگی ای مات بی بی مریم آ محبوب بیتگی اللہ تبارک تعالی محبوبہ نہیں پدائی خصوصیات معجزات و آئینی مقام آئینی مرتبہ آئینی شان اے بیان کرنا کہ اللہ دوست بیتنا اے اللہ را دوست بیتنا اگر اور امید اللہ آئینی امام معجزات کہ مردگا مجھے زندگ کرنا کہ بیمارا نہ شفا دے گی اشانی ہم بیان کرنے گئے تھا اللہ رب العالمین دوستی داشتا تو بمشکا اللہ رب العالمین ارچ ایک محبوبیہ ارچ ایک کمال گون آ کمال تسلیم کرنے گا چھے اللہ توحید سر اچ فرق نہیں کمی کمال ہیں مردگا زندگ کرنے گئے وہ اللہ ہی کہا رہا عیسیٰ کرنے گئے بے اذن اللہ بلے اللہ تبارک و تعالی اللہ اسی کیشے بیان مکنے منی توحید سر اثر کے یہ غیب خبری جاتے گا انشاء مغوشی میں توحید سر اثر کہنا اللہ وقت بیان کر دے گا تو اللہ محبوبہ نہیں درست ہیں شبیہ و خوبیاں بائدنت کے مردم بیان بگنتے دے میں آئے تھا انشاءاللہ پتہ دے میں دیوان و مجلسہ موانن تو عشق کریں دعائیں کہ رب العالمین مال شمارہ اور دوستان محبوبہ نہیں انبیاء کرامہ نہیں دوستی نصیب بگنتنا الحمدللہ رب العالمین صلی اللہ علیہ وسلم علی رسول محمد والی وسوابی اجمائن یا کریم بیمارا شفا کاملہ عاجلہ تابقہ مرحومین نے بخشش مغفرت بکا میں ایمان سلامت بکا قرآن پاک کے فیوز و برکات تعلیمات میں دلانا منور بکا مورم الارام یا رب العالمین تاسوا و عاشقہ شفا پروردگار و تی رحمتان چھے گرسیں شہدہ کربلانی بخشش بکا یعنی درجات بلند و علا بکا میں یا رب العالمین امائی تو فیلہ میں بخشش مغفرت بکا یعنی سفار و شفاعتہ میں ایک قبول بکا یعنی مقام مرتبہ درجات بلند بکا وصل اللہ تعالیٰ علیہ خیر خلقہ محمد مالی و سوابی